Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Alhamdulillah, alhamdulillahirabbil alamin. Puji segala Allah jalla jalalu. Allah min Kalimantan, eh. Tuh tamu-tamu dari Kalimantan. Alhamdulillah selamat datang dari Kalimantan Selatan, ya. Yeah. Beliau datang kemari cinta sama Rasulullah SAW. Haji Biru silakan. Cari tempat silakan. Silakan, silakan. Sana-sana. Di malam pergantian tahun ini naudzubillah summa naudzubillah. Kenapa saya kumpulin bikin panggung besar? Kenapa? Saya punya niat baik, biarpun ada pro dan kontra. EGP emang saya pikirin. Takbir. Maaf, insya Allah kita siap sampai pagi. Siap sampai pagi. Untuk cinta sama Rasulullah SAW, siap. Sebentar lagi kita akan baca riwayatnya Rasulullah SAW. Ahlan wa sahlan para habaib, para juriat Rasulullah SAW pada datang. Ahlan wa sahlan para tuan-tuan guru yang dari Kalimantan Selatan, Kalimantan Tengah. Ahlan wa sahlan dalam perjalanan banyak dari Kalimantan Timur, Kalimantan Barat. Dia pada datang karena cinta sama Rasulullah SAW. Shalawat ala Sayyidina Muhammad. Sebelum acara dimulai, Habib minta diafatin dulu untuk ya guru-guru Habib, terutama orang tua Habib. Ini sekalian hall orang tua Habib. Al-Habib Soleh bin Habib Husin bin Abu Bakar Al-Idrus. Yang kedua Habib Ali bin Hud, ya. Habib Ali bin Hud Al-Idrus. Yang ketiga Saripah Gadriah binti Sahabuddin bin Sahab. Habib Khalid, sehat, Bib. Duduk, Bib. Duduk, Bib. Takbir. Allahu Akbar. Panitia kasih jalan, tunjukin yang arah perempuan di mana, yang arah laki di mana. Maaf kalau bisa yang berdiri jangan diri dulu, suruh duduk, rapatin karena banyak setelah dari Monas pada kemari. Ya, yeah. Kita jangan gelisah di sini, betul? Ya, yeah. Ini pergantian tahun. Na'udzubillah, ya, yeah. Mudah-mudahan Allah akan jaga berkat majlis. Allah akan jaga, ya. Yeah. Kita baca Al-Fatihah dulu untuk guru Habib, orang tua Habib. Ahlan wa sahlan. Fatihah. Ar-Rahmanir-Rahim, Malik Yaumiddin. Shiratal. Kita al-fatihin untuk Sohbul Maulud Al-Habib Ali bin Muhammad bin Husin Al-Aqsi. Fatihah. Alaihim warahmatullahi wabarakatuh. Alaihim warahmatullahi wabarakatuh. Ya Rabbi salli ala Muhammad. Ya Rabbi salli alaihi wa sallim. Ya Rabbi salli ala Muhammad. Ya Rabbi salli alaihi wa sallim. Ya Rabbi salli ala Muhammad. Asra fi badrin fil kauni asra. Ya Rabbi salli ala Muhammad. Ya Rabbi salli alaihi wa sallim. Ya Rabbi salli ala Muhammad. Adra midain yad'u ila lahak. Ya Rabbi salli ala Muhammad. Ya Rabbi salli alaihi wa sallim. Ya Rabbi salli ala Muhammad al-Mustafa sadiqil musaddaq. Ya Rabbi salli ala Muhammad. Ya Rabbi salli alaihi wa sallim. Ya Rabbi salli ala Muhammad
محمد أهل الورى منطقة وأصدق يا ربي صلي على محمد يا ربي صلي عليه وسلم يا ربي صلي على محمد أفضل من منطقة تحقق يا ربي صلي على محمد يا ربي صلي عليه وسلم يا ربي صلي على محمد من بشره والوفاة خلق اللهم صل وسلم وبارك عليه وعلى آله اللهم صل وسلم وبارك عليه وعلى آله تجلى الحق في عالم قدسه الواسع تجليا انقضى بانتشار فضله في الغريب والشاسع فله الحمد الذي لا تنحصر افراده بتعداد ولا يمل تكراره بكثره الترداد حيث ابرز من عالم الامكان صوره هذا الانسان ليتشرف بوجوده ثقلان وتنتشر اسراره في الاكوان فما من سر اتصل به قلب منيب الا من سوابق فضل الله على هذا الحبيب يا لقلب سروره قد توالى بحبيب امل ما نوالى جل من شرف الوجود بنور غمر الكون بهجة وجمالا فتركا في الحسن على مقام وتناهى في مجده وتعالى لاحظت العيون في مجدلته بشرا كاملا يزيح الضلالا وهو من فوق علم ما قد رأت رفعة في شعونه وكمالا فسبحان الذي أبرز من هذرة الامتنان ما يعجز عن وصفه اللسان ويحار في تأكل معانيه الجنان انتشر منه في عالم البطون والظهور ما ملأ الوجود الخلقي نور فتبارك الله من إله كريم بشرتنا آياته في الذكر الحكيم ببشارة لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فمن فاجأته هذه البشارة وتلقاها بقلب سليم فقد هدي إلى صراط مستقيم اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له شهادة يعرف بها اللسان أما تجمنه الجنان من التصديق بها والإذعان تثبت بها في صدور من الإيمان قواعد وتاله على أهل اليقين من سر ذلك الإذعان والتصديق شواهده وأشهد أن سيدنا محمدا العبد صادق في قوله وفعله والمبلغ عن الله ما أمره بتبليغه لخلقه من فرده ونفله عبد أرسله الله للعالمين بشيرا ونذيرا فبلغ الرسالة وأدى الأمانة وحد الله به من الأمة بشرا كثيرا فكان في ظلمة الجهل للمستبشرين سراجا وقمرا منيرا فما أعظمها من منة تكرم الله بها على البشر وما أوسعها من نعمة انتشر سرها في البحر والبر اللهم صل وسلم بأجل صلواتي وأجمعها وأزكى تحياتي وأوسعها على هذا العبد الذي وفى بحق العبودية وبرز فيها في خلعة الكمال وقام بحق الربوبية في مواطن الخدمة لله وأقبل عليه غاية الخدمة صلاة يتصل بها الروح المصلي عليه به فينبسط في قلبه نور سر تعلقي به وحبه ويكتب بها بعناية الله في حسبه وعلى آله وصحبه الذين ارتقوا صحوة المجد بقربه ونفيع دلال الشرف الأصلي بوده وحبه ما عطر الأكوان بنشر ذكراه ونسيبه اللهم صل وسلم على
وسلم وبارك على آله لله يا فلما تعلقت إرادة الله في العلم القدير
التقديم بظهور أسرار تخصيص للبشر الكريم بالتقديم والتكريم نفذت القدرة الباكرة بالنعمة الواسعة والمنة الغامرة فانطلقت بيضة التصوير في العالم المدرك الكبير الجمال المشهور بالعين هاوي لوصف الكمال المدلك والحسن التام والزين فتنكل ذلك الجمال الميمون في الأسلاب الكريمة والبدون الله الله عليك وما من صلب ضمه إلا وتمت عليه من الله النعمة فهو القمر التام الذي يتنقل في بروجه ليتشرف بموطن استقراره وموضع خروجه صلى الله عليه وقد كانت الأقدار الأزلية بما قدت وأظهرت من سر هذا النور ما أظهرت وخصصت به من خصصت صلى الله عليه فكان مستقر في الأسلاب الفاخرة صلى الله عليه والأرحام الشريفة الطاهرة حتى برز في عالم الشهادة بشرا لا كالبشر صلى الله عليه ونورا حير الأفكار فتعلقت همة الراكم لهذه الهروب بأن يركم في هذا القرطاس ما هو لديه من عجائب ذلك النور معروف صلى الله عليه وإن كانت الأنصنة لا تفي بعشر مشار أوصف ذلك المنصور من خواص المؤمنين وترويحا للمتعلقين بهذا النور المبين وإلا فأنا تعرض الأكلام عن شؤون خير الأنام ولكن حزني إلى تدوين ما حفظت من سيار أشرف المخلوقين وما أكرمه الله به في مولده من الفضل الذي أما العالمين وبكيت رايته في الكون منشورة على مر الأيام والشهور والسنين داعي تعلقي بهذه الحضرة الكريمة ولا يجد تشوقي إلى سماع أوصافها العظيمة ولعل الله ينفع به المتكلم والصافي حي القول حي القول حي القول يا عيني أحبابي ما بيدنا I'm not
قدرة كشفت من هذا المستور ليبرز نوره كاملا في عالم الزهور نورا فاق كل نور وأنفذ الحق حكم على من أتم الله عليه النعمة من خاص الأمة أن يحضر عند وضعه أمة تعزيزا لجنابها المسعود ومشاركة لها في هذا الصفات الممدود وحضرت بتوفيق الله سيدة مريم وسيدة آسيا ومعهما من الغرنين من قسم الله له من الشرف بالقسمة الوافية صلى الله عليه وعلى آله وعلى حضوره وجود هذا المولود فانفرق سبح الكمال من النور على عمود وبرد الحمد محمود مدعنا لله بالتعظيم والسجود صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم يا نبي يا ربي Oh.
اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. صل على محمد. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. ولقد اتصف صلى الله عليه وسلم من محاسن الأخلاق بما تضيق عن كتابته بطون الأوراق. كان صلى الله عليه وسلم أحسن الناس خلقا وخلقا وأولهم إلى مكارم الأخلاق سبقا وأوصاهم بالمؤمنين حلما ورفقا برا رؤوفا لا يقول ولا يفعل إلا معروفا. له الخلق السهل واللفظ المحتوي على المعنى الجزل إذا دعاه المسكين أجابه إجابة معجلة. وهو الأب الشفيق الرحيم لليتيم والأرملة وله مع سهوه التي أخلقه الهيبة القوية التي ترتعد منها فرائس الأقوياء من البرية. ومن نشر طيبه تعطرت الطرق والمنازل وبعرف ذكره تطيبت المجالس والمحافل. فهو صلى الله عليه وسلم جامع الصفات الكمالية والمنفرد في خلقه وخلقه بأشرف خصوصية. فما من خلق في البرية محمود إلا وهو متلقى عن زين الوجود. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئه مزيدا. يا ذا العظيم سلطانك الحياه والان في ثناء عليك انت كما اثنيت على نفسك. ولك الحمد حتى ترضى ولك الحمد يا رديد ولك الحمد بعد الرضا. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى ال سيدنا محمد. ولما نظم الفكر من ضرار الاوصاف المحمديه عقودا فوجئ بالله متوسلا بسيدي وحبيبي محمد صلى الله عليه وسلم ان يجعل سعي فيه مشكورا. وابنا في العمل بطاعتك والصدق في خدمتك دائمين. وإذا توفيتنا فتوفنا مسلمين مؤمنين. واختم لنا منك بخير أجمعين. وصل وسلم على هذا الحبيب المحبوب بأجسام الأرواح والقلوب وعلى آله وصحبه ومن إليه منسوب. وآخر الدعوان الحمد لله رب العالمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الفاتحة. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى اله وصحبه اجمعين. اللهم اجعل واوصل وبلغ وتقبل ثواب ما قرأناه من القران الكريم وما قلناه من لا اله الا الله وما سبحناك اللهم وما استغفرناك اللهم وما قلناه من يا الله يا الله وما صلينا وسلمنا وباركنا على سيدنا رسول الله محمد بن عبد الله على جميع اهل القبور من المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات من مشارق الارض الى مغاربها. ربنا اغفر لنا ولاخواننا الذين سبقونا بالايمان ولا تجعل في قلوبنا غلا للذين امنوا ربنا انك رؤوف رحيم. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار ومع نبينا المصطفى المختار يا غفور يا غفار. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم والحمد لله رب العالمين بالقبول. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله في رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. قبول بشرى نامرنا المنى يا منزل الله
Oh,